دروت و پرمہرے سلام منی مڑادارے چاروک و گوشداروکاں۔ من شمئے کستر صابر رحیم۔ انچو کہ شما سرپد ئے، اصغر مراد ءِ نوکیں نوار زوت شنگ و تالان بیت۔ اے نوار ءِ تہا چنچو سوتاں من شمارا ہمے ویڈیو ءِ تہا سرپدی دیاں۔ و ایشی ءَ چہ ابید آسمی بلوچ ءِ ہم یک سوتی ءِ بابت ءَ، و ایشی ءَ چہ ابید وہاب بلوچ ءِ ہم یک سوتی ءِ بابت ءَ، و ایشی ءَ چہ ابید راحل عزیز ءِ چار سوتانی بابت ءَ من شمارا ہمے ویڈیو ءِ تہا سرپدی دیاں گوں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکن ات و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ درست ءَ چہ پیسر ما گپ کنیں بلوچی زبان ءِ وش تواریں گشندہ مراد میر جان دشتی ءِ نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ و اے سوت ءِ نام ایں منی سمل رویں بیا گوادرا۔ شاعر زہیر نذیر دشتی، طرز میر جان مراد دشتی، ندر پہ وشمل ءِ گوشداروکانی ناما۔ و اے سوت ءِ تہا سروز عارف مزار، بینجو استاد طاہر علی، ردم عارف حضور، کیبورڈ مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ شامیر سبزل ءِ ہم نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ اے دوئیں سوتان ءِ نام انت کشک دوریں۔ اولی سوتے بشنزاں نود گوں مسکیں سباہاں، شاعر مجیب مہر۔ دومی سوتے کشک دوریں ستر من پیداکاں، شاعر مجیب مہر۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ وہاب بلوچ ءِ نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ چاپ و نازینک پل سالونک مہران محمد حسنی۔ و اے درستیں سوت شمارا وشمل ءِ کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ راحل عزیز ءِ نوکیں چار سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ راحل عزیز ءِ جند ءِ یوٹیوب چینل ءِ تہا اولی سوتے منی واسطہ منی وت ہداہے، شاعر عنایت مومن، طرز سمیر رحیم، ندر پہ خدا بخش سربازی ءِ ناما۔ و دومی سوتے چنچو ڈولدار تہی برواناں، شاعر سراج ساجد، طرز سمیر رحیم، ندر پہ آصف جان و رضوان جان ءِ ناما۔ و سیمی سوتے کہ تو گپاں کنے، شاعر شبیر راسکی، طرز سمیر رحیم، ندر پہ جاوید جان ءِ ناما۔ چارمی و آخری سوتے نزانت بانک، شاعر سہیل میر، طرز سمیر رحیم، ندر پہ کامران گوادری ءِ ناما۔ و اے چاریں سوتان ءِ تہا ریکارڈنگ بلوچ اسٹوڈیو، مکسنگ استاد حفیظ، بانسری نومی، بینجو نثار بلوچ، ردم لالا عثمان۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ آسمی بلوچ ءِ نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ آسمی بلوچ ءِ جند ءِ یوٹیوب چینل ءِ تہا چاپ و نازینک پل سالونک اختر مراد، شاعر سعید کلمتی و اے سوت ءِ تہا کیبورڈ جاوید نیاد، ردم عارف حضور، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ و ایشی ءَ چہ ابید انچو کہ شما سرپد ئے بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ اصغر مراد ءِ نوکیں نوار بزاں کہ پت بند 4 زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ۔ و اے نوار ءِ نام ایں پرشتگیں بانزل، ندر پہ بہار علی بہار ءِ ناما۔ و اصغر مراد ءِ نوکیں نوار بزاں کہ پت بند 4 ءِ تہا شمارا 14 سوت دست کپیت۔ اولی سوتے تو دوست ئے منا، سلمان درازئی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ دومی سوتے من تئی محبتا، عبید نصرت ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ سیمی سوتے ماہ بدن، فضل شوہاز ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ چارمی سوتے گپا وتی، سلمان درازئی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ پنچمی سوتے کپتگاں یاداں، شے فیصل ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ و ششمی سوتے اما منا، قاسم قاسو ءِ شعرے، قاسم قاسو ءِ طرزے۔ ہپتمی سوتے دست ءِ، مختوم شاہ ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ ہشتمی سوتے باریں چونے، بہار علی بہار ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ نومی سوتے چے چے بگوش، سلمان درزئی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ دہمی سوتے ترانگے روکیں، مبارک قاضی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 11می سوتے زندگی سک، شاکر حسرت ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 12می سوتے جتائی بیت، وقار مہر ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 13می سوتے دل چو کانچا، رحیم راج ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 14می و آخری سوتے روچ و شپ، شبیر نور ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ اصغر مراد ءِ نوکیں نوار بزاں کہ پیتبند 4 ءِ تہا میوزک کمپوزر اصغر مراد، کیبورڈ اصغر مراد، بینجو استاد رستم بلوچ، بانسری استاد خادم حسین، ردم عارف حضور، بیس کوڈ محمود بلوچ، مکسنگ استاد غلام محمد بلوچ، ریکارڈسٹ استاد غلام محمد بلوچ و مساور بالی، کارمستر داؤد بلوچ، اسپیشل thanks Basit فرہاد و نصر بلوچ۔ و اے نوار ءِ تہا تعاون کتگ چراگ کمیونیکیشن پیشکان، شوہاز میوزک سینٹر گوادر، امل میوزک پسنی، جی جے کمیونیکیشن تربت، الشوہاز کمیونیکیشن گوادر، سنگار میوزک سینٹر گوادر، مہر الیکٹرانکس پسنی، سنج کمیونیکیشن پیشکان، اے بی میوزک بلیدہ، ریاض رحیم کمیونیکیشن بلیدہ، زروان میوزک پسنی، ایران موبائل ایران، سیلان پروڈکشن چربندر، جی ایس کمیونیکیشن وشبو پنجگور، نوید موبائل چابہار، عابد موبائل کمیونیکیشن تربت، الرحمان آزاد کمیونیکیشن جیونی۔ و اصغر مراد ءِ نوکیں نوار ءِ سرجمیں سوت شمارا وشمل ءِ کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت و ہمے وڑیں دگہ ویڈیو ءِ چارگ ءِ واستہ مئے چینل ءَ الم ءَ سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءَ بے ہال مہ بئے و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔